جنہاں بزرگاں دا وصال تھئے، اور پتہ لڳے میرے عزیز گناہگار دے پچھے دوڑدے نہیں، پچھلے موقع تے حاضری نہیں ہو سکی۔ لہذا صدمہ بہت زیادہ ہے، محمد اسلم دا صدمہ بھلایا نہیں جا سکدا۔ موت حق ہے، لیکن قبر دے اندر شک ہے۔ الموت حق والقبر شک۔ موت حق ہے، قبر، جنازے، کفن شک۔ موت سر تے آئی کھڑی ہے، اے نہ سمجھو کہ کوئی ٹر ڳئے، اساں ٹر ڳئے۔ لیکن یہ پتہ نہیں، میں انہاں کوں مبارک ݙینا کہ جنہاں دے جنازے ہی ہوئے، جنہاں کوں کفن پوایا، جنہاں کوں قبر نصیب تھئی، او لوگ بڑے خوش نصیب ہیں۔ سڑکاں تے پھر کے ݙیکھو، نوجوان ہن، شاہیاں دے مالک ہن، تخت دے مالک ہن، تاج دے مالک ہن، کاراں دے چڑھے ودے ہن، سٹیئرنگ ہتھ تے۔ لیکن اللہ فرمیندے، کملا، توں کیا پیا کریں؟ پھر تیرا اللہ تے، سٹیئرنگ تیرے ہتھ تے، زندگی میرے ہتھ۔ اے ناز نہ کر، میں کار تے چڑھا ٻیٹھاں، جو وچ میری مرضی آسی تے روک ݙیساں۔ جیڑھی مشینری تے توں ٻیٹھیں، تیری نہیں ہے تے میری۔ بھائی، اے زندگی دی مشینری، جیندا سٹیئرنگ توں پھدی ٻیٹھیں، اے کملا تیرے ہتھ دی ڳالھ نہیں۔ اساں بیگانی مشینری تے ہتھ رکھی ٻیٹھے ہیں، لیکن اختیارات توں ٻاہر ہے۔ اے کوئی پتہ نہیں کہ موت کیڑھے ویلے آ ونڄے۔ توں قدم ایہو جیہا اٹھا، زندگی دا ماحول ایسا بݨا، جݙاں موت آوے، میں آکھاں ول موت انج ہووے جو سامݨے پیارے نبی دی تصویر ہووے، زبان تے کلمے دی تقریر ہووے۔ وقت کی آنچ میں پتھر بھی پگھل جاتے ہیں، وقت کی آنچ میں پتھر بھی پگھل جاتے ہیں، کہہ کے ٹوٹ کر آنسو میں بدل جاتے ہیں، کہہ کے ٹوٹ کر آنسو میں بدل جاتے ہیں۔ عمر بھر کون کسی کے ساتھ رہتا ہے، عمر بھر کون کسی کے ساتھ رہتا ہے، وقت کے ساتھ خیالات بھی بدل جاتے ہیں۔ اے خیالات اتھائیں رہ ویسن، اے سب کجھ اتھائیں رہ ویسی۔ تساں تے اساں سارا ٹر ونڄݨے، اے محل مکان ایویں رہسن پئے، زمین ایویں رہسن پئے، اے بیگانی شے ہے، ایندا تے کملا ماݨ نہ کر۔ توں او چیز دا ماݨ کر جیڑھی تیرے نال ساتھ ݙیوے۔ اے مکان اتھائیں رہ ونڄݨے، اولاد اتھائیں رہ ونڄݨی ہے، اے مال دولت اتھائیں رہ ونڄݨی ہے، کاراں تے موٹراں اتھائیں رہ ونڄݨی ہے، جوانی ختم تھی ونڄݨی ہے، بڑھاپا آ ونڄݨے، اے وجود سارا ختم تھی ویسی۔ کوئی شے تیرے نال نہیں رہ سڳدی۔ او شے دا ماݨ کرے جیڑھی شے تیری ہے نا۔ اللہ اللہ کس کی مصطفیٰ وجود تے، قبر وی نال ہے، حشر وی نال ہے، میدان قیامت وی نال ہے، اور ہور وی نال ہے۔ جیڑھے وجود دے اندر عشق مصطفیٰ ہے، آکھو حضور تے رحمت خدا۔ وقت زیادہ کوئی نہیں، اتنا ضرور عرض کرساں کہ اس محفل دے اندر آئے ہو حاصل اے کرنے، لیکن اے نال میں گزارش کرساں، بڑے پڑھے لکھے لوگ ہو، علماء سݨدے پئے ہو، یا اس تے میں ݙیکھاں کہ کیہو جیہا سوہݨا انداز نال ٻولیندے، اے دل نال اتفاق، وعظ دے اندر آوݨ دا پہلے طریقہ سکھ، تیرے ذکر مصطفیٰ دے پیارے نبی دے ذکر جو آئے، اوندے آداب کیا ہیں، ٻاہر دی محفل دا انداز کیا ہے، اساں آوݨا کیا ہے اور آج سݨنا کیا ہے اور کرنا کی ہے۔ یاد رکھو، میں تاں تجربہ کر کے ݙٹھے، کھیتی باڑی کوئی سکون کوئی نہیں، بازار جاؤ تو کوئی سکون کوئی نہیں، دکان کھلے پئے، ہر شے موجود ہے، دوست ون ٹو ون ملدن، لیکن سکون کوئی نہیں۔ اگر اولاد وچ ٻہہ تے کوئی سکون کوئی نہیں، کار وچ ٻہہ تے کوئی سکون کوئی نہیں، بازارے ونڄے تے کوئی سکون کوئی نہیں، خوشی تے ونڄے تے کوئی سکون کوئی نہیں۔ ہر مقام تے بے سکونی دا عالم چھایا ہوئے، ہر جا تے انسان بے سکون رہے۔ اگر سکون دی محفل وچ ذکر خدا یا مصطفیٰ۔ ایک چند منٹ جو تیرے گزردے پئے، اے سکون۔ کیونکہ اللہ تعالیٰ دا فرمان ہے کہ جیڑھی جا تے میرا ذکر ہووے، میرے مصطفیٰ دا ذکر ہووے، میں اللہ دی رحمت ہوں۔ تو ٹھیک ہے کہ نہیں سر؟ رحمت خدا ہے، لیکن اندازہ اے کرو، اللہ نے فرما ݙتے قرآن اندر، أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة۔ قرآن پاک دا لفظی ترجمہ اے ہے کہ اللہ نے فرمائے، اے انسان، جیڑھی جا تے توں ہوویں، اے اندازہ نہ کر کہ شیش محل وچ ٻیٹھا، پہاڑاں تے چلا ونڄے، لیکن موت تیکوں واقع تھیوݨ والی ہے۔ توڑے جو بلند برجاں دے وچ کیوں نہ ہووے، شیش محل دے وچ کیوں نہ ہووے، مکاناں دے اندر بند کیوں نہ ہووے، لیکن عزرائیل ہک ایہو جیہا فرشتہ ہے، يتوفاكم ملك الموت الذي وكل بكم، جیڑھا میں رب تے تیرے درمیان وکیل مقرر کیتے ڳئے، جیندی میں ڈیوٹی لا ݙتی ہے، لیکن جݙاں او آ ڳیا، ول ایہو جیہی زندگی بݨا، جݙاں روح پرواز کرے، تیری زبان تے کلمہ محمد دا جاری ہووے۔ اللہ اللہ، ہک کتاب پڑھی ہے اکثر، مولانا شیخ فرید الدین عطار رحمۃ اللہ علیہ نے او کتاب کوں بݨائے، اوہدا ناں ہے پندنامہ۔ شیخ عطار او کتاب دا ناں وی ہے، پندنامہ وی ہے۔ عام طور شاید پڑھی، لیکن تساں سب موت توں گھبرانے، لیٹ پئی ہوندی ہے، کیوں؟ کہ جیندے واسطے میں آیا، اے دنیا جیڑھی ہے، اے مصیبت خانہ ہے، ایکوں جان چھٹسی اپݨے جہان خدا پاک محمد یا رسول۔ لیکن ایمان دے فرق ہے۔ شیخ عطار صاحب جس نے کتاب بݨائی ہے، ایکوں عطار دا لفظ اس واسطے ݙتے نے کہ اے دکاندار آ تے عطر دی دکان تے آ۔ سبحان اللہ۔ ملکاں غیر ملکاں سپلائی کریندا، بڑی وݙی ٹھاٹھ دی دکان۔ آپ شام the time جیب وچ کریندن، پیسے جمع پئے کریندن، روز دی آمدنی دا جناب عالی میزان پئے فرمیندن۔ دنیا داری دا عالم ہے، دکان کھلی پئی ہے، لیکن میزان ٻیٹھے کرن دے ݙٹھے تے جناب گودڑی پوش فقیر مونڈھے تے جھولی رکھی ہوئی ہے، سامݨے آ کے آکھے، قبلہ، خدا واسطے کوئی صدا کیتی۔ اللہ کا ساری عادت تے متھے تے ہتھ رکھیا ہویا تے ݙٹھا، اچھا معاف کر بابا۔ ویسے وچ ڳݨدے ہن، حضرت شیخ عطار، اڄ حضرت اللہ صلی اللہ علیہ وسلم، عطار صاحب متھے تے ہتھ رکھیا تے فرمایا، بابا معاف کر۔ تے چپ ہو ڳیا، فقیر دی سواری اس آکھیا، قبلہ، خدا دے ناں تے ݙیو۔ آکھیا، معاف کر بابا۔ تیسری واری اس آکھیا، بھائی خدا واسطے کوئی ݙیو۔ اکھ چا تے آکھیا، بھائی معاف کر۔ ابو فقیر صاحب ٻولے، شیخ صاحب، اتنی دنیا دے اندر مبتلا ہو ڳئے ہو کہ مرسو کیویں؟ تے موت دا خیال وی ہے۔ لیکن پیسہ جݙاں ہتھ اچ آوے تے خدا رسول یاد نہیں رہندا۔ پیسہ جدی ٻیٹھا کول متھا چڑھا کے آکھیا تے مذاق نال آکھیا فقیر کوں کہ جیویں توں مرسیں میں مرساں۔ اس آکھیا، شیخ صاحب کیویں مرسو؟ شیخ صاحب نے جواب ݙتا، جیویں توں مرسیں۔ اڳوں فقیر نے آکھیا، جیویں میں مرساں، اونویں توں مرسیں؟ جݨے ہا۔ جیڑھے پکی ڳالھ ہے، جیڑھے پکی ڳالھ ہے۔ جیویں میں مرساں، اونویں مرسیں؟ جݨے ہا۔ فقیر مونڈھے تے جھولی لہائی، زمین تے ٻہہ رہیا، ارکی میں رکھی، ہتھ لا کے آکھے، شیخ صاحب رہے۔ انہیں چھڑیا، او مردے تے آپ ہوئی۔ پھر رکھیا تو برباد کر۔ جݙاں فقیر دی منزل ݙٹھی ہے، شیخ عطار تڑپ کے ڈھٹھے، دکان کوں تلے زمین تے آ کے دکانداری رہ ڳئی ہے۔ رب نے تقدیر بدلا چھوڑی ہے۔ بھائی دنیا داری ساری ختم تھی ڳئی ہے۔ کنکشن فقیر دی موت اوندے واسطے پاک محمد دے درد پتہ۔ جس ویلے جوان اٹھے، ول دکانداری ختم، ول دی زبان تے شعر ہن، حمد بے حد مر خدا پاک را، آن کہ ایمان داد مستحقاق را۔ ول او کتاب تیار کیتی، جیڑھی اڄ حد تک پڑھیندی پئی ہے، قیامت تک پڑھیندی رہسی۔ معلوم تھیا کہ اللہ والے دی موت، دنیا دار دی موت وچ بڑا زمین آسمان دا فرق ہے۔ اگر نبی دا توں غلام ہے، لیکن یاد رکھیں، میں دا موت دے واسطے تیاری کر، تے موت او آوی جݙاں وقت اخیر ہووے، تیرے سامݨے نبی دی یاری تصویر۔ سوال تھے، تہاݙے سامݨے مسئلہ پیش ہوندا پئے، قرآن کریم ضابطہ حیات، مکمل کتاب، مجمل کتاب، جامع کتاب، لا ریب کتاب، بے عیب کتاب، منزہ کتاب، کماحقہ سچی کتاب۔ سبحان اللہ۔ اس کے اندر کوئی شک شبہات نہیں ہے۔ میرے لحاظ والا سمجھ ہے۔ میں بزرگ بندہ تسی ڄاݨدے ہو، لیکن حقیقت یہ ہے کہ اس وقت تک بغیر قرآن تے ساݙے کول نہیں کوئی شے۔ بولو، بولو، قرآن ساݙا تاج۔ قرآن ساݙا بادشاہ۔ قرآن ساݙا قانون۔ قرآن ساݙے واسطے رحمت۔ جیوݨ واسطے بھی رحمت۔ موت کے وقت بھی رحمت۔ قبر وچ بھی، حشر والے دن بھی رحمت۔ یہ او قرآن ہے جس دی آیت تلاوت کیتی ڳئی ہے، سارے اسی پڑھدے پئے ہیں، جس واسطے کٹھ۔ لیکن یاد رکھو، جیڑھا اے قرآن تیرے گھر ضابطہ حیات موجود ہے، وقت خطرناک ہے، دور بڑا اوکھا چکے، ایمان دا بچاوݨا بڑا اوکھا تھی ڳئے، دشمن خدا رسول دے زہر تھئے کھڑے، تعلیماں بھی بڑا پاتی کھڑے، لیکن عقائد دے اندر جو فرق آئے، لیکن کسے کو کسے اچھالݨ دی لوڑ نہیں۔ لیکن اتنا ضرور آکھساں، خدا تعلیم ݙیوی تے ول اس کے مصطفیٰ خدا ݙیوی۔ تعلیم ہووے بہت زیادہ، تے بے ادب ہووے کوئی تعلیم۔ نمازی ہووے وݙا، جے بے ادب ہے کوئی نماز نہیں۔ حاجی ہووے تو وݙا، اگر بے ادب ہے کوئی حج نہیں۔ زکوٰۃ نہ اکبر کہیں دے، میں فتویٰ لکھ ݙینا، اگر بے ادب ہے، گستاخ رسول ہے اور گستاخ والدین ہے، کوئی نفل پڑھݨ دی لوڑ نہیں، کوئی نماز پڑھݨ دی لوڑ نہیں، کوئی مکے جاوݨ دی لوڑ نہیں۔ جیڑھا تیݙا اماں تے بابا گھر ٻیٹھے مدینہ ہی ہے تے مکہ بھی سائیں، ہر شے بھائی موجود ہے، لیکن وہ قرآن نال تعلق بݨا، تے قرآن ضابطہ حیات ہے، حلال تے حرام دے سارے تے قرآن، جے کرنی تصویر، دل تے جواب چھوڑو، نوجوانو اور بزرگو، حفاظ سارے موجود ٻیٹھے ہو، باقی قرآن پاک دا مطالعہ یاد ہوسی۔ یہ وہ کتاب ہے جیکوں اللہ نے فرمایا، ذلک الکتاب لا ریب فیہ۔ یہ ایسی پکی کتاب، پکی کتاب ہے، سچی کتاب ہے، جس کے اندر کوئی شک شبہات نہیں۔ بولو، قرآن سچی کتاب ہے کہ نہیں؟ آکھو، قرآن سچی کتاب۔ زبان نال بول کے کرو، سجے مونڈھے لکھ دیا۔ آکھو، سچی کتاب۔ سجے مونڈھے لکھے، آکھو، سچی کتاب۔ ہتھ کھڑا کر کے آکھو، سچی کتاب۔ لا ریب کتاب۔ لیکن میں تہاݙے کول پچھنا، جیڑھی کتاب تیرے گھر موجود ہے، اللہ اللہ اعتراض تھیندے، سوال تھیندے، شاہ صاحب، تساں مولوی لوک جیڑھے منبراں تے ٻہݨ آلے ہو، تے ٹوپیاں پا کے تے تسبیحاں پھڑ کے لوکاں کوں غصہ ݙیوائی کھڑے ہو، کوئی ٻئی ڳالھ کرو۔ ہر ویلے ایہو قرآن کھڑے پڑھدے ہو۔ اے قرآن کوں تاں 1400 سال گزر ڳئے۔ اے تاں ہݨ پراݨا تھی چکے، کوئی نویں ڳالھ کرو۔ ڳالھ سمجھ آندی پئی سئیں؟ قرآن پراݨا تھی ڳئے، کوئی نویں ڳالھ سݨاؤ۔ دنیا چن تے ٹر ڳئی ہے، زحل دی تلاش اچ، مریخ دی تلاش اچ۔ اور تساں اے صوفی لوک اپݨے آپ کوں مسلمان ہے، قرآن پاک کوں پڑھدے کھڑے ہو رات بھر دن، اینکوں سینے نال لائی کھڑے ہو، اینکوں اڳوں قدم ودھاؤ۔ میں آہداں کلمہ، جیڑھا کلمہ پڑھݨ دے بعد قرآن توں اڳاں کوئی قدم ودھا سڳدے، اوکوں اساں مرتد آکھدے ہیں۔ قرآن توں ٻاہر جئیں قدم رکھے، اے ٻئی ڳالھ ہے، عمل تھوڑا ہووے، نماز تھوڑی ہووے، لیکن قرآن ضابطہ حیات سچی کتاب ہے، اس اندر کوئی شک شبہات نہیں۔ اگر ایندے نال تیرا انکار ہے، ول ساݙے کول نہ رہ، ول اتھاں چھوڑ ہندوستان، رام رام۔ آکھو قرآن سچی کتاب ہے۔ او آکھن قرآن پراݨی کتاب ہے۔ اساں آکھیا قرآن نویں کتاب ہے۔ بولو، بولو، قرآن نویں کتاب کوں ہک آیات تے کلیہ کچھ بھی نہیں آندا۔ بسم اللہ دی تلاوت کریں، صبح توں لا کے شام تک، شام توں لا کے سویر تک، سویر توں لا کے شام تک، 70 سالہ زندگی دے اندر ہک بسم اللہ دی تلاوت کریندا رہے، میں آہدا جیویں جیویں یاد مجلس دی قرآن دی مٹی ودھدی ہے۔ بولو، بولو، قرآن دا مزہ، قرآن دی رحمت تمہیں آندی رہسی۔ لیکن اے قرآن جیڑھا تیرے گھر موجود ہے، ایندے اندر کوئی شک شبہات نہیں۔ اے ضابطہ حیات مکمل 30 سپارے۔ بولو، بولو، کتنے؟ قرآن کتنا ہے؟ 30 سپارے قرآن پاک دے مکمل ضابطہ حیات۔ سارے پڑھݨ والے ہو، اگر میں سوال کراں تاں تسی ݙس سڳدے ہو۔ قرآن پاک ضابطہ حیات مکمل 30 سپارے۔ قرآن پاک دے سپارے ہن 30۔ قرآن پاک دا منزلہ ہن ست۔ قرآن پاک دا منزلہ ہن، قرآن پاک دا منزلہ ہن ست۔ 114 قرآن دی سورت، 540 قرآن دا رکوع، 14 قرآن دے سجدے اتفاقی، ہک سجدہ قرآن دا اختلافی۔ اگر جناب عالیٰ ایندی آیات کوں ݙٹھا ونڄے، 6666 آیت اتفاقی آمد۔ 6666 قرآن دی کل آیت اتفاقی آمد۔ اگر تساں پچھو 6000 کیویں ہے، تاں میں آکھساں 1000 قرآن دی وعدے دی، 1000 آیت قرآن دی وعید دی، 1000 آیت قرآن دی مثال دی، 1000 آیت قرآن دی قصاص دی، 1000 آیت قرآن دی اوامر دی، 1000 آیت قرآن دی نہی دی، 500 آیت قرآن دی حلال تے حرام تے حکم دی، 100 آیت قرآن دی دعا دی، 66 آیت قرآن دی منسوخ ہے۔ اگر میزان کرو تو 6666 قرآن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قرآن پاک۔ کل آیت قرآن دی کتنی ہے؟ 6000۔ یاد رکھو، 6666۔ فرمائش سید رحمت اللہ صاحب، 6666 قرآن دی کل آیت ہے۔ اگر ایکوں ودھ کے پچھو تو میں آکھساں 81430 قرآن دا کل کلمہ، 32,02,670 قرآن دا کل حرف ہے، 32,02,670 قرآن دا کل حرف ہے، اور 4,53,143 قرآن دی کل زبر، 8804 قرآن دا کل پیش ہے، 39,582 قرآن دی کل زیر ہے، 1,05,684 قرآن دا کل نقطہ ہے، 1771 قرآن دی کل مد ہے، 1274 قرآن دی کل شد ہے، اے قرآن دی حد ہے۔ جیڑھا شداں تے مداں تہاݙے سامݨے پیش تھئن قرآن پاک دیاں، ایندے نہ شداں اچ فرق ہے، نہ زبراں اچ فرق ہے، نہ زیراں اچ فرق ہے، نہ زبراں اچ فرق ہے، نہ نقطہ اچ فرق ہے، اور کہیں حرف دے اندر فرق کوئی نہیں۔ اے اول توں لا کے جناب عالیٰ جتنے قرآن پاک تے تصویر کوں پیش کیتا ڳئے، اے اللہ دی سچی کتاب ہے، تلاوت کتاب۔ سچی کتاب۔ میرے بھائی یاد آ ڳئی، اگر یاد رکھیں۔ اللہ اکبر۔ ایک شخص بے اولاد، اس نے منوتی منی کہ بے اولاد، اگر پتر چا ݙیویں تو تیری مرضی، مالک تے خالق ہیں، جیکر نہ ݙیویں تو اوݙاں میکوں بے اولاد نہ مار، لڑکی چا ݙے، تاں میں راضی تھی پیساں۔ جلال تابع، اے اللہ، جیکر لڑکی چا ݙیویں تاں میں ایݙا راضی تھیساں، جݙاں لڑکی دی شادی کریساں، ݙوہاں جہاناں دا جہیز، ݙوہاں جہاناں دی دولت دا جہیز ݙیساں۔ یعنی اتنی میں اوکوں دولت ݙیساں، جہیز ݙیساں، ݙاج ݙیساں کہ ݙوہاں جہاناں دی دولت۔ سبحان اللہ۔ وقت ٹائم آئے تو من جس ویلے منوتی منی ڳئی، قدرت کوں منظور ہا، رب نے لڑکی ݙتی۔ لڑکی جس ویلے ڄمی، ڄمݨ دے بعد فوری دماغ وچ انقلاب آیا۔ منوتی منی ٻہوں وݙی، لڑکی اڄ چھوٹی کل جوان، اے تاں لڑکی آئی، تے جݙاں اے تیار تھیسی تے بالغ تھیسی تے شادی کریساں، تے جݙاں ایکوں جہیز ݙیساں، تے میݙے کول اتنی دولت کوئی نہیں، اتنا مال کتھوں گھن آساں، تے میں اتنا جہیز کتھوں ݙیساں؟ ہر عالم کول ڳیا، مسئلہ پچھیا، کہیں عالم نے فتویٰ نہ ݙتا، مسئلہ حل نہ کیتا۔ وقت ہا امام شافعی رحمۃ اللہ علیہ دا، اوندے کول جس ویلے ڳیا، اوں کول ونڄ کے پچھس، قبلہ اے مسئلہ میں منوتی من ٻیٹھاں، لیکن منوتی منݨ دے بعد ہݨ اللہ نے میکوں لڑکی ݙتی، اور منوتی پوری کراں تے کیویں کراں؟ اوندی کوئی تجویز سٹو، میکوں ݙسو، رہبری کرو۔ امام شافعی رحمۃ اللہ علیہ مسکرا پئے۔ انہاں فرمایا، بیٹا، گھبراوݨ دی لوڑ نہیں، اگر صحیح سمت تے اے بلوچی بہت آسان۔ گھبراؤ کیوں؟ جیویں کل جݙاں لڑکی تیݙی ملݨ لڳے، جݙاں توں وقت سݨݨ لڳے، تے قرآن دی تعلیم کر ݙیوں، تے جس ویلے پڑھ ویسی، تے ول جݙاں بالغ تھی ونڄے، تے جݙاں ایندا نکاح کرن، تے گھروں جݙاں ٹورݨ لڳے، تے اس ویلے کوئی ضرورت نہیں باقی تے سامان مہیا کرݨ دی، جیڑھا قرآن کوں پڑھیسیں، ایہو قرآن سوہݨے جناب دے بدل کرن، ایں جہان دی دولت۔ بولو، بولو، قرآن سبحان اللہ۔ بولو، بولو، قرآن جہان دی دولت رکھو، لیکن یاد رکھو، اس کے مصطفیٰ والے ہو، لیکن نبی دی سچی غلامی دا تعارف تیرے ڳل ہے، موت تیری غلام ہے، موت او اختیار کر جو نبی پاک دی اتباع تے نصیب تھی کرے۔ اللہ اللہ جڑا عاشق رسول، خدا دی قسم، لوگ حج مدینے ویندن کرن، لیکن میں آہدا جے عشق مصطفیٰ ہووے تے مدینے خاطر اللہ ہے۔ نہیں، واقعہ کو یاد ہے، حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ، آپ حج دی تیاری کیتی نے، تیاری کر کے بغداد شہر دے وچ، اس ویلے پیدل سواری، گھوڑے تے، اٹھ تے چڑھ کے حج کرن گیا۔ آپ کے سامان ٻدھا اونٹنی تے، تے جس ویلے حجاز دے رستے تے شہر تے مارو ݙاچی بہائی، ݙاچی کوں بہا کے اٹھایا، تے حجاز دے رستے تے چڑھایا، ݙاچی انکار کر ڳئی، ضد کر ڳئی، تے روم دے رستے تے زور کرے۔ آپ نے ہک واری مار چکی، ٻئے واری مار چکی، ٻئے واری مار چکی۔ کام کر کے ٻیٹھا اپݨے آپ روم دے رستے تے ݙاچی، سفر کریندی کریندی، چلدی چلدی جناب ہک شہر دے قریب پہنچی، پیشی دی نماز the time, لیکن او شہر میرا اڳے ویکھیا ہویا نہیں، اجنبی شہر۔ جس ویلے شہر دے ٻاہروں ڳیا، جے ݙٹھے لوکاں دا ہجوم اکٹھا ہے، ݙاچی میری ونڄ کے خود بخود گوݙی لائی۔ لوک سارے کٹھے تھی ڳئے، سفید ریش ݙٹھونے، سامان ٻدھا ہوئے، آ کے جناب جلاں وداں، السلام علیکم، وعلیکم السلام، ہتھ ملایا، تے ہتھ ملاوݨ دے بعد پہلے الفاظ آکھیونے، بزرگو، اے ݙسو تساں حکیم ہو، ڈاکٹر ہو، کیا ڳالھ ہے؟ آپ نے خیال فرمایا، اے جیڑھے پچھدے کھڑے، انہاں کوں ڈاکٹر دی لوڑ ہے یا حکیم دی لوڑ ہے؟ لفظ پہلے جو حکیم دا ٻولے نے۔ آپ فرمیندن، یار، جیکر تساں پچھدے ہو، ڈاکٹر کوئی نہیں، حکیم نہیں، لیکن اعلیٰ سول سرجن دا ادنیٰ جیہا غلام ضرور ہاں۔ آپ لفظ پچھا، تساں کیوں پچھو؟ انہاں آکھیا، قبلہ، ساݙا بادشاہ، اوندی لڑکی ہکا، لیکن دماغ توں فارغ ہے۔ ہتھ پیراں دے اندر زنجیر ہن، مکان دے اندر سلاسل زنجیراں نال کڑی ہوئی ہے۔ ہر حکیم آندا پئے، علاج کریندا پئے، لیکن لڑکی دا علاج صحیح نہیں ہو سڳدا۔ اگر توں علاج کریں، بادشاہ کوں اساں اطلاع کرنی ہے، توں لڑکی مریضہ کوں ݙیکھ کے اوندا علاج کر۔ آپ نے خیال فرمایا، رب میکوں گھن ہوندے علاج ہے۔ آپ فرمایا، اچھا شہنشاہ، بادشاہ کوں اطلاع کرو۔ جس ویلے بادشاہ کوں اطلاع ڳئی، اجنبی ہک جناب آیا حکیم، اگر تساں چاہو تو تساں اپݨی مریضہ لڑکی ݙکھاؤ۔ آپ نے فرمایا، اچھا ونڄ اطلاع کرو، بادشاہ آکھیا پیش کرو۔ جس ویلے بادشاہ دے سامݨے پیش تھئے، بادشاہ آکھیا، حکیم صاحب، اے ݙسا، بزرگ معلوم تھیندے ہو، اگر تساں صحیح علاج کر سڳدے ہو تاں مریضہ ݙکھاواں۔ آپ نے فرمایا، صحیح مریضہ ݙکھاوݨ تہاݙا کم ہے، علاج سوچݨا میرا کم ہے۔ جس ویلے جناب بادشاہ نال پیا، جیڑھے مکان دے اندر لڑکی سلاسل زنجیراں نال قید ہئی، او مکان تے قریب جس ویلے پہنچے، لیکن لڑکی اڄاں اندر مکان تے ہئی۔ لڑکی نے اپݨے باپ کوں آندا ݙٹھا، جناب، اوکوں دورہ جو تھیا، تڑپی، اٹھی تے زمین تے ول جا ڈھٹھی۔ بادشاہ دماغ کوں چکر آ ڳیا، اکھیں توں آنسو آ ڳئے کہ یتیم لڳا، میں نہیں جا سڳدا، اولاد دا درد میرے کول برداشت نہیں تھی سڳدا۔ اولاد والے، اولاد دا درد پتہ اوں کوں ہوندے جیندی اولاد ہوندی ہے، جیندا بیمار ہووے تے بچی بیمار ہووے۔ اس گھر دا حال پچھو، جیندی ماں ساری رات کروٹ بدلدی رہے، ول پتر دا خیال کریندی رہے۔ مسلمانوں، بے اولاد کوں کیا پتہ اولاد دا درد کتنا ہوندے۔ اگر اولاد دا درد کتے تے اڄ ہی پچھ پتراں دا کیا حال ہوندے۔ اللہ اللہ مسلمانوں، سارا کہ رب درد اولاد دا نہ ݙکھاوے، آکھو آمین۔ خدا دی قسم، جس ویلے بادشاہ نے جناب ݙٹھا، آکھݨ لڳا، حکیم صاحب، اگر میں جا نہیں سڳدا، او مریضہ میری لڑکی ہے، ونڄ اوندی طبیعت کوں ݙیکھو تے ول علاج سوچو۔ جناب حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرمیندے، جس ویلے میں مکان تے کول ڳیا، لڑکی منہ دے بل ستی پئی ہے، وال بکھرے ہوئے، ہتھاں دے اندر زنجیر ہن، لیکن ہتھاں کوں تھپ پئے، خون پیا وڳدے، گرد آلود کپڑے، منہ دے بل ستی ہوئی ہے۔ او مکان دے اندر ہے، آپ فرمیندے میں ٻاہر کھڑ ڳیا، بادشاہ پچھے آ کھڑا پڄے، روندا کھڑے، دروازے ٻاہر کھڑ کے آکھیا، السلام علیک یا بنتی، اے میری بیٹی، تیرے تے میرا سلام ہووے۔ او لڑکی جیکوں پاڳل بݨائی کھڑے ہن، او جناب سر نہیں چاتا، اکھ نہیں کھولی۔ اتھاؤں ٻولی آندی ہے، وعلیکم السلام یا جنید بغدادی۔ لڑکی نے جناب جس ویلے ناں گھدا، فرمایا بیٹی، اے ݙسا تیکوں لوک پاگل سݙیندن یا توں میݙا ناں کیں ݙس ݙتے؟ میݙے ناں دا تیکوں پتہ کیں کیتے؟ لڑکی سر اٹھایا، اکھ چا کے ݙیکھ کے آکھیے، چاچا جی، جس رب نے تیکوں کعبے توں موڑ کے ایݙے گھن آندے، تیݙے آوݨ دی اطلاع تے بھیج چھوڑی۔ آپ فرمیندن، بیٹی توں تاں سیاݨی معلوم تھیندی ہیں، لیکن اے ݙسا ویس کیوں بدلائے، اے تیں زنجیر کیوں پاتن؟ آکھیس قبلہ، سیاݨی تاں ہم، اڄ بے قدراں دے ہتھے ڳئی ہاں، اے میݙی شان کوں نہیں سمجھ سڳدے۔ جیکر کوئی سنڄاݨ والا ہووے تے پتہ لڳے۔ فرمایا، بیٹا، اے ݙس میݙا تیکوں ناں کیں ݙسا تے چاچے کوں میݙے ول بھیڄے؟ اے ݙسا بیٹا، اے توں منجھ خرید کیتی ہئی؟ آکھیے قبلہ، میں مکان تے چڑھی کھڑی ہم، اپݨے ٻالاں کوں میں گھیردی پئی ہم، سکیندی پئی ہم، لیکن قسمت میݙی بدل پئی ہے۔ ہوا دا جھونکا ہے، ہوا دے وچ آواز آئی ہے، اللہ احد والرسول احمد۔ سارا سلطنت کے سبحان اللہ، اطلاع نال آکھو سبحان اللہ۔ اے جݙاں آواز آئی ہے، اللہ دا دل، دل دے اندر محبت عشق دا جناب، اس نے ݙیوا ٻل ڳئے۔ جیڑھا سرکار مدینے والے دا ناں آئے، اس ویلے عشق میݙے وجود وچ آئے، میݙی زبان تے احد تے احمد دے نعرے تے لڳدے نے، لیکن اے آہدن توں پاگل ہو ڳئی ہیں، میکوں زنجیراں نال کر چھوڑ۔ بیٹی توں سیاݨی معلوم تھیندی ہے، زنجیر کیوں پاتے نی؟ آکھیس قبلہ، اڄ دی ڳالھ نہیں، اے پراݨی پئی آندی ہے۔ جݙاں بلال پاک کلمہ پڑھیا، زنجیر پاوݨے پئے ڳئے ہن، میکوں اوندی سنت ادا کرݨی پئی ہے۔ آپ فرمیندن، بیٹا توں تاں سیاݨی معلوم تھیندی ہے، لیکن آ تیری زنجیر کھولاں۔ لڑکی نے ایں ہتھ دی ٹنڈ ماری ہے، زنجیر پرے ونڄ پئے۔ آکھیے قبلہ، میں تاں زنجیراں دی ٻدھی پئی ہاں، میں تاں یار دی ٻدھی پئی ہاں۔ جناب والا جس ویلے ڳیا سیا، فرمایا، بی بی، توں تاں بڑی سیاݨی معلوم تھیندی ہیں۔ آکھیس قبلہ، ہم تاں سیاݨی، لیکن ہݨ آ جو انہاں لوکاں دے ہتھ ڳئی ہاں، انہاں کوں پتہ نہیں میݙے عشق دا کیا لات ہے۔ آپ فرمیندن، بی بی تیاری کرو کہ تیکوں میں کعبہ ݙکھاواں۔ کیا ݙکھیسو؟ جیڑھے رب دا گھر ݙکھیساں۔ ول جیڑھے ٻیا کیا ݙکھیسو؟ جیڑھے پاک محمد دا کلمہ وی پڑھ ڳئے، اوندا روضہ تیکوں ݙکھیساں۔ لڑکی آہدی، قبلہ، جیکر او منظر ݙیکھے وے، آؤ میݙے مکان دے اندر ونڄ آؤ۔ آپ فرمیندن، مکان دے اندر جو میں قدم رکھے، آہدی، قبلہ، مکان دی چھت ول ویکھو۔ جیکر میں چھت ول ویکھے تے جناب لکھیا ہویا اتے، جیڑھی چھت ول کعبے دا نقشہ موجود ہا، مدینہ پاک والا روضہ موجود ہا۔ اللہ اللہ کبھی اٹھی ٻیٹھی ہاں، جس ویلے عشق مصطفیٰ کوں خرید کیتے، کعبے دی زیارت کیتی ٻیٹھی ہاں۔ دل چاہندا کہ کوئی پاک محمد دا غلام رب میکوں کر لاوے، اوندی زیارت کر گھناں۔ قبلہ تسی آ ڳئے ہو، میݙے کلمے دے گواہ تھی ونڄو، اے دنیا دے راݨا میکوں برداشت کوئی نہیں۔ بلا کلمے دی آواز آئی ہے، لیکن زمین تے سر رکھے، آپ فرمیندن جݙاں ول ہلائے، لڑکی دا وصال تھی ڳیا۔ آپ فرمیندن، بیٹا جے میکوں پتہ ہوندا توں عاشق رسول ہے، میں کوئی ٻیا لباس گھن تے آندا۔ مسلمان آکھو، جیندے اندر عشق رسول ہے، اوں ذات میرے محمد دا جڑا ہے۔ آکھو عشق مصطفیٰ ہووے سارا۔ بے نیاز اگر ساݙے تے رحم نہ کرے تو یاد رکھو، جیندے اندر عشق رسول ہے، آکھو خدا پتہ ہو۔ لیکن موت آندی، بولے بولے موت۔ جیڑھا موت آ ویندی، خدا دی قسم ہے، اس ویلے پتہ لڳدے کہ موت کیہو جہی ہے۔ یاد رکھو، موت جݙاں آوے، جندرے مرا ݙیندی ہے۔ یاد رکھو، موت جݙاں آوے، اللہ نبیاں تے آزمائشاں آیاں۔ حضرت ایوب علیہ السلام کوں ݙیکھو، اللہ اکبر، آپ عبادت ٻیٹھے کرن، عبادت پئے کرن، اللہ دی توحید دا اعلان ٻیٹھے کرن۔ لیکن مسلمانو یاد رکھو، جیکر بے نیاز دا کرم تھی ونڄے، ول ساݙے تے رحمتاں دا نزول تھی ویندے۔ یا میں اپیل کریساں، جیڑھے گھر دے اندر ایݙی عمر کے نہ موقع آ ڳئے، میں انہاں تے یقین کریساں، حضرت ایوب علیہ السلام دے واقعے خبر اختیار کرو۔ اے موت آندی ہے، بولو بولو موت۔ اساں کیا تیاری کیتی؟ موت سر سر تے کھڑی، اعمال صالح ساݙا کوئی۔ اللہ اکبر۔ یاد رکھو، جیکر اعمال نیک تھی پوے، نسبت پاک نبی دے نال تعلق تھی پوے، عشق مصطفیٰ دا دامن پھٹ گھنو تے بیڑا پار۔ میں نبی دے نال یاری رکھی ہے، آکھو اس قہر غضب توں بچ ڳئے۔ بھائی، ایک واقعہ یاد آئے، آپ جاندے ہو، بڑا مشہور تے معروف پیغمبر حضرت نوح علیہ السلام۔ قرآن پاک تے واقعہ آئے، نوح علیہ السلام، آدم ثانی، اولو العزم پیغمبر، لیکن آپ نے خود قوم جݙاں بغاوت کیتی ہے، 950 سال آپ نے تبلیغ کیتی، قرآن سݨایا، یعنی اپݨا صحیفہ سݨایا، اللہ دا قانون سݨایا، 950 سال دے بعد صرف 80 آدمی مسلمان۔ گل سمجھ آئی کہ نہیں؟ 950 سال دے بعد 80 آدمی، 950 سال دے بعد 80 آدمی صرف، بلکہ تو صرف 72 آدمی۔ لیکن دعا کیتی ہے، اللہ دے اپیل کیتی، بے نیاز، اے قوم بغاوت کر ڳئی، اے میݙا آکھیا نہیں مندی، میں ہݨ برداشت نہیں کراں گا، قہر بھیج کے ختم تھی۔ ہر نبی بددعا فرمانا ہے، ایک آمد دلال ہے، رحمت للعالمین دا بددعا نہیں کرنا۔ اللہ نے فرمایا کہ اے پیغمبر خدا، اگر توں بد دعا کریں تو تیری دعا زبانی میں نہیں بھلینا۔ میں ایندے واسطے، تیری قوم واسطے طوفان کوں بھلینا، سیلاب بھلینا، تے غرق تھی ویسی۔ لیکن توں ایویں کر، اے اللہ، جیکر طوفان آیا تے غضب آیا، سیلاب آیا، تے میرے بچݨ دا کوئی طریقہ؟ فرمایا، توں ٻیڑی بݨا، جیڑھے تیرے منݨ والے انہاں کوں نال سوار کر، جیڑھے تیرے نال چڑھ ویسن، او بچ ویسن، تے جیڑھے تیرا آکھیا نہ منیسن، او غرق تھی ویسن۔ قرآن پاک فرمیندے، آپ ٻیڑی تیار ٻیٹھے کرن، ويصنع الفلك كلما مر عليه ملأ من قومه سخروا منه۔ آپ ٻیڑی بݨیندے ٻیٹھن، تیار ٻیٹھے کرن، جناب پھتے لیندے ٻیٹھن، ٻیڑی بݨدی پئی، جناب قوم کولوں آ تے مذاق کریندی ہے۔ اڄ پیغمبر خدا کیا پیا بݨیندے؟ آکھیا قبلہ، طوفان آوݨ والا ہے، اللہ دا قہر آوݨ والا ہے، میں ٻیڑی تیار پیا کرینداں، لیکن لوک مذاق کھڑے کرن، سمندر کول کوئی نہیں، دریا کول کوئی نہیں۔ پیغمبر خدا اڄ ݙیکھو، او لوک آہدے نبی ہے، لیکن اے چٹ رنے میدان تے ٻیٹھا ٻیڑیاں بݨیندے، اے کتھے ٻیڑی چلیندی؟ جس ویلے ڳالھ کیتی ہے، آواز آئی ہے، اے پیغمبر، مذاق کرن تے کرن ݙے، توں اپݨا توں کیتی ونڄ، جس ویلے موقع آیا، ہوں ویلے پتہ لڳ ویسی۔ نہ منݨ والے مذاق کرن تے ہر کوئی مذاق۔ لیکن ہک بی بی بزرگ مائی، پراݨی عمر والی، ہتھ سوٹی، بزرگ بی بی کولوں آ ٹپی، آپ کے غلام یعنی منݨ والی۔ آہدے قبلہ کے پئے بݨیندے ہو؟ بی بی جیکر پچھدی ہے، ٻیڑا پیا بݨینداں۔ جیڑھے کیوں؟ اللہ ناراض تھی ڳئے، میں بد دعا کیتی، طوفان آوݨ والا ہے۔ مسلمان، ساکوں کیا پتہ طوفان کیا ہوندے؟ ذرا ان کا پنجو کا تو کوئی سیلاب کیا ہو؟ جنہاں نے مدین اس ویلے جیڑھے ٻاہر پئے، مور ٻاہر ٻدھے کھڑے، پیسہ کول کوئی، مکان بݨا نہیں سڳدے، بچے دا چیخا پیا نکلدا ہے۔ توں تاں ذوقی ٻیٹھیں، تیکوں کی پتہ؟ اڄ تیݙا روٹین نہیں بدلیا، ملعون تھی رہے، فیصلے میں کہ کہاں رہ آوے۔ آکھو ربا بچا، سارے آکھو۔ اے اللہ غضب توں بچا۔ بی بی تسی کھڑی ہو، قبلہ تے ݙسا، کیوں پئے بݨیندے ہو ٻیڑی؟ بی بی طوفان آوݨ۔ جیڑھا قبلہ کیا تھیسی؟ فرمایا، جیڑھا میرے نال سوار تھیسی، او بچ ویسی، جیڑھا میرے نال سوار نہ تھیسی، او ہی جا تے غرق تھی تے مر ویسی۔ آہدی قبلہ تساں اللہ دے پیارے نبی ہو، میں تہاݙا کلمہ پڑھدی ہاں، تہاݙے نال میری نسبت قائم ہے، لیکن میں اپیل کریندی ہاں، جس ویلے طوفان آ ونڄے، میرا گھر فلاݨی پہاڑی دے کول ہے، میکوں بلا کے نال چڑھائی ونڄائے، میری عمر پراݨی، متاں میکوں پتہ نہ لڳے، میکوں ضرور سݙ گھنائے۔ آپ فرمایا، بی بی، وعدہ تھی ڳیا، جݙاں میں ویساں تیکوں نال گھدی ویساں۔ قبلہ تساں تاں بے پرواہ لوک تھیندے وے، متاں میکوں بلا چھڑائے، میں تاں تیݙا ایمان میرا ایمان ہے، میکوں ضرور نال گھدی ونڄائے۔ ٻیڑی تیار تھئی، اعلان کیتا، کوئی نہ چڑھیا، لیکن دریا سمندر چھاپ کتھوں ماری، سمندر نہیں آیا۔ قرآن فرمیندے، وفار التنور فسلك فيها۔ اپݨے گھر دے تنور چ پاݨی ابلیا۔ تنور، اللہ رب ناراض تھی ڳئے، نہ کرے۔ جناب تنور چ پاݨی ابلیا۔ آسمان نال جناب 72 آدمی، 82 آدمی، 80 آدمی، جیڑھا آپ دا غلام آ چڑھا۔ لیکن جس ویلے طوفان دا زور تھیا، آپ کوں بی بی the سڄݨا خیال نہ رہیا۔ ٻیڑی جناب جس ویلے ترݨ لڳی، عرض کیتا، بے نیاز، ایݙا وݙا طوفان ہے، ہݨ ٻیڑی کوں چلاواں کیویں، روکݨا پووے تے روکاں کیویں، اگر چلاوݨا ہووے تے چلاواں کیویں، میکوں کوئی بنڈھ لاوݨ دا طریقہ ݙساؤ۔ اللہ فرمایا، تیکوں بنڈھ لاوݨ دی لوڑ کوئی نہیں، ایں راستے اندر پچھدیں، جتھاں روکݨی ہووی، چلاوݨی ہووی۔ آکھ بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم۔ قرآن شعر کوئی نہیں، جݙاں روکݨ پووے ہیں آیت کوں پڑھیں، جݙاں چلاوݨ پووے جے پڑھدا ویسیں، ارادہ تیݙا تھیسی، آیت کیہا وجہ پڑھیں، پورا ہی خود مڑدی ویسی۔ جناب ٻیڑا چلدا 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 جناب جودی پہاڑ دے وچ، واستوت على الجودي، ول جودی پہاڑ دی چوٹی تے ونڄ ٹھہریا۔ 6 مہینے گزرن، آپ جس ویلے چوٹی تے ونڄ کے اترن ٻیٹھے، آہدن افسوس، ہک بی بی ٻڈھڑی معمر بزرگ آدمی ہئی، انہیں کوں اپݨی پارت ݙتی ہئی، لیکن اوندا میکوں خیال نہیں رہیا۔ ہئی تاں میری غلام، لیکن ڈب کے مر ڳئی۔ 6 مہینے طوفان رہیا، 6 مہینے دے بعد طوفان سکا، آپ لتھے۔ آپ فرماندے، صحابیو، او جیڑھی بی بی میکوں پارت ݙتی ہئی، او گھر ݙسایا ہا، فلانی پہاڑی دے نال، ڳئی تاں ڈب کے مر رہی، آؤ اوندی جھوپڑی تاں ݙیکھ کے آؤں۔ آپ جناب ٹرے، نال اصحابی ٹرے، غلام ٹرے، آمن دے ݙیکھن جناب، او بی بی اپݨی جھوپڑی دے اندر ٻوکڑ کھڑی ݙیندی ہے، ٻوکڑ ݙیندی کھڑی ہے، ٻوکڑ سٹ تے سلام کر ݙیندی ہے، الصلوٰۃ والسلام عليك يا نبي الله، اے اللہ دا نبی سلام ہووی۔ ٻوکڑ سٹی اچ، ہتھ دھوتے نے، ڈبا تے ہتھ رکھیا جی قبلہ، مݙی چاواں، طوفان سکنا آوݨ والا ہے، سکنا آ ڳئے۔ آپ فرمایا، بی بی کلی نہ تھی، تساں طوفان آیا سہی، توں وگاڑ کے او سک ڳئے، لیکن تیکوں پتہ نہیں۔ اڄ قبلہ رب دا علم نہیں ہے، آواز آئی ہے۔ میرا پیارا نوح علیہ السلام نبی آ، جیندی نسبت دے نال قائم ہے، انہاں کوں گھر ٻیٹھے بچا سڳدا۔ آکھو سبحان اللہ۔ خدا دی قسم ہے، آکھو نبی دی نسبت دا بڑا مقام ہے۔ مسلمان، تساں اساں پاک نبی دے غلام ہیں، اعمال صالح دا خیال کر، تساں ساری سچے یاد رکھو، ساݙا تعلق تاں بڑی ذات نال ہے۔ او کون ہے؟ آمنہ دا لال ہے، جیندے صدقے ساکوں قرآن ملے۔ اگر جے ہتھ اٹھاوے تے کمر دے ٹکڑے تھی ونڄے، جیکر سونے دے واپس ولاوے تے ہتھ ولا سڳے۔ اساں گھر نال سارا پیار۔ لیکن یاد رکھو، پاک نبی دے غلاماں نال پیار، اصحاب کرام دی حق، اللہ اللہ یاد رکھو، پاک نبی دے غلاماں دے نال ساݙا پیار ہے، لیکن انہاں گھراں دے نال ساݙا پیار ہے، جنہیں تے درود اساں پڑھدے، پاک محمد تے ان دی آل تے درود پڑھنا ساݙے واسطے فرض بݨ ڳئے۔ بݨ ڳئے کہ نہیں بݨ ڳئے؟ یاد رکھو، جیڑھا نمازی بھائی اپݨی نماز دے اندر مشتاق تارے نال آکھے، اگر کعبے چ نماز پڑھے، مدینے چ نماز پڑھے، مزدلفہ چ نماز پڑھے، عرفات چ نماز پڑھے، جب تک اپݨی نماز دے اندر میرے پاک محمد تے ان دی آل تے درود نہ پڑھے، نمازی دی نماز کوئی نہیں۔ وہ نماز ہے، اس میں نہ صحیح۔ یاد رکھو، اس پاک نبی دے گھرانے نال کیڑا پیار بݨاؤ، اوندے تے درود پڑھݨ دا طریقہ سکھو، اوندی آل تے وی درود بھیجو، اصحاب کرام تے وی درود بھیجو۔ جیکر درود دا وتیرہ بݨا چھوڑو، ہر شے تسی وی کھا سڳدی ہے، ہر اعمال تے رضا تھی سڳدے، نمازاں گم تھیوݨ تے تھی سڳدن، زکاتاں گم تھیوݨ تے تھی سڳدن، برادران نجاتاں گم تھیوݨ تے تھی سڳدن، لیکن درود ایسا پیارا وظیفہ ہے، جیکر پاک محمد اوندی آل تے پڑھدے رہوں، اللہ فرمیندے تہاݙا ذخیرہ ہے، میں جمع کر کے نبی دی عدالت تے رکھ ݙینا۔ قیامت والے دن سڄے ہتھ تے درود پاک ہوسی، پاک محمد دے تیرے کنارے تے درود پڑھو تے سایہ کر ݙیو۔ سبحان اللہ۔ ہر ویلے کیا سبحان۔ لیکن صحیح سچے ہیں، ساݙا ایمان ضعیف ہو چکے، اساں پاسے چلے ڳئے ہیں، کردار ساݙا ختم ہو چکے۔ اللہ دا بھروسہ چھوڑ ݙتے، نبی دی غلامی چھوڑ ݙتی ہے، نماز ساݙی کوئی نہیں، عبادت ساݙی کوئی نہیں، سچ ساݙا کوئی نہیں۔ لیکن ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ ہے کہ دین آپے گھر آ، ملکاں دے گھر آیا تے آپے، تے چودھریاں دے گھر آیا تے آپے، تے پیراں دے گھر آیا تے آپے۔ 15ویں صدی دے مکاناں دے اندر اگر دین آ ونڄے تے آپے آ ونڄے، تیرا دین تے زور یا تے پتہ لڳیا کہ دین دا ملک ہے۔ آکھو زور نہیں لڳا سارا، لڳے زور بھلا۔ اگر زور لڳیا تے پھر بے نماز ہو۔ اگر زور کچھ دے خدا دی قسم، تیرا میرا زور نہیں لڳا۔ آمنہ دے لال دا زور لڳے، اصحاب کرام دا زور لڳے۔ اگر زور لڳے، اس دین کو بݨاوݨ واسطے، ول تاریخ پڑھ کے ݙیکھ، پاک فاطمہ دے لال دا، میرے پیر حسین دا زور لڳے۔ او حسین، جیکوں پاک محمد مونڈھے تے چا کے کھݙاوے، عصر دی نماز ہووے، پاک نبی سروسجود ہن، امام حسین کھیݙدے کھیݙدے مونڈھے تے سوار تھئے۔ پاک نبی سروسجود نماز تے پڑھ ڳئے، مونڈھے تے چڑھݨ والا کون ہے؟ آکھو حسین۔ حسین پاک جݙاں مونڈھے تے چڑھے، آواز آئی، میرا پیارا نبی، نماز میری ہے، لیکن تیرے مونڈھے تے تیرا نواسا ہے، جیندا ناں امام حسین ہے۔ لیکن جب تک حسین اپݨی مرضی نال نہ لہے، تاں سر سجدے آوے۔ سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ آپ آہدے پئن، امام حسین پاک جی بیٹھے ہیں، جس ویلے جناب 71 دفعہ، 70 دفعہ آپ نے ڳئے، انہاں دے بعد مونڈھے تے لتھن، لہہ کے تلے ٹر ڳئے۔ میرے پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام سر سجدے توں اٹھایا، سر سجدے توں اٹھائے، امام حسین پاک جدوں امی دے کول ڳئے، امی دی گود نال لڳے، ونڄ کے جناب جپھی پاتی ہے۔ سرکار پاک دی امی فرمیندی، بیٹا، ݙسو اڄ تاں بڑی خوشی اچ پئے آندے ہو، کیا ڳالھ؟ اماں تاں انہاں نوں ڳالھ سݨاوݨ لڳی۔ اڄ میرا محمد صلی اللہ علیہ وسلم سروسجود ہن، اوندے مونڈھے تے میں ݙتی ہے۔ آپ فرماؤن، بیٹا، توں اڄ بعد نہ کیتا کر، خدا دی نماز ہے۔ اماں تیکوں پتہ کوئی نہیں، میلاد دی یاد ہے۔ اماں زندہ رہی، میرا نانا محمد مصطفیٰ سبحان ربی الاعلیٰ آہدا رہیے۔ میں زندہ رہی 70 واری آکھے میرے بعد میں اتریا۔ آپ فرماؤن، بیٹا، ایں نہ کیتا کرو، اللہ دی پیاری نماز ہے۔ عرض کیتا، اماں، میلاد دی یاد ہے۔ اللہ تساں پچھو تاں میں تہاکوں ݙساں۔ آپ فرماؤن، بیٹا، ݙس تساں کیا راز؟ اماں، میں اے نہیں ݙسیندا، تیرا نانا محمد وعظ کریندے پہلے نہ بݨدے۔ میں بغیر منبر تے کیویں میں تقریر کراں، میں نہیں کرنی۔ فرمایا، بیٹا، ݙس تساں۔ اماں، کلھا نہ سݨو مسئلہ، میرے بابے علی مرتضیٰ کوں سݙو، میرے نانے محمد مصطفیٰ کوں سݙو، میرا ویر حسن مجتبیٰ وی ہووے، اور سارے تساں کٹھے تھی ونڄو۔ اگر مسئلے دا بیان سݨو تاں ول سݨیساں۔ جے سرکار تشریف لے آئے، علی پاک تشریف لے آئے، آپ فرمایا، ابا، اڄ تیرے مونڈھے تے چڑھ ڳئے میرا بیٹا حسین، میں ایندی معافی طلب کرنی ہاں۔ میرا پاک نبی مسکرا کے فرمایا، بیٹا، تیکوں پتہ نہیں میں ڄاݨاں یا میرا حسین ڄاݨدے۔ میکوں پتہ نہیں راز دی ڳالھ۔ ابا جیکر پچھدے ہو مسئلہ، میں تہاکوں مسئلہ ݙساں۔ بی بی صاحبہ فرمیندن، حسین، اماں ایویں کرو، ممبر بݨاؤ بھئی، میں تہاکوں وعظ کر کے ݙساں۔ فرمایا، ممبر کیویں بݨاواں؟ ممبر بݨیندے کیویں کرو؟ نانا محمد اپݨی گود تے وچھاوے، اڄ پاک محمد دے نانے دی گود ممبر بݨینا۔ سرکار گود وچھائی اے، حسین گود وچ ٻیٹھے، نانے محمد دے چہرے کوں ݙیکھن، کدی امی پاک دے چہرے کوں ݙیکھن، کدی ابے دے چہرے کوں ݙیکھن۔ ݙیکھ کے آہدے، اماں سݨو، بیان سݨو۔ تے جیڑھا میں نانے پاک دے موڈھے تے ٻیٹھا، تے ڳݨدا ریہاں 70 دفعات تے فرمایا، سبحان ربی الاعلیٰ۔ لیکن اینکوں ڳݨݨ دے بعد اڄ تساں گواہ تھی ونڄو، میں وعدہ کرینا، میݙے نانے نے 70 دفعہ آکھے، ایندا بدلہ میدان کربلا دے پنڈے تے ٻانہی دے ݙینہہ کوں، جیکر بہتر وجود قربان نہ کراں، میکوں حسین نہ آکھنا۔ خدا حسین، سب مل کے خدا حسین، اچی آواز نال خدا حسین، خدا دی قسم ہے، مرشد حسین جیڑھا ٻانہی دا ݙینہہ، اللہ کو میرا پیر حسین خدا دی ݙینہہ، میدان کربلا دیا۔ یاد رکھو، اہل بیت دے غلام، اور سن لو، ساݙا امام ہے، جب تک اہل بیت کا ذکر نہ کروں، ساݙے زندگی راہ پوری تھی۔ ٹھیک ہے، اب ساݙا مرشد جس ویلے ڳیا جناب، میدان کربلا دے اندر، اللہ، اکبر دی لاش سامݨے، اصغر دی لاش سامݨے، سارے سڄݨ سید ٹوری کھڑے، لیکن جݙاں اپݨا نمبر آئے، آپ الوداع کرݨ خیمے دے اندر آئے، جس ویلے آون تے ویکھن، لوک آہدن میݙیاں رسیاں کوں لے ڳئے، نہیں، نہیں، اے ڳالھ مشتاق تیرا برداشت نہ کرے سی۔ میرا ایمان ہے، جیکر پاک دیگر دے سرے توں جیکر قطرہ لہہ ویندا، غیرت خاک اسمان زمین تے ڈھہ ویندا۔ آپ دیگر دے سرے تے پردے ہن، بولو، بولو، پردے ہن، اچی بولو۔ آپ حسین آئے کہ آون خیمے دے اندر، خیر قرآن پاک کوں کھولی ٻیٹھن، ٻیٹھے پڑھدن۔ قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون۔ قرآن دے پڑھدن، دین کو رات سر آ کے سلام لائے، بی بی صاحبہ دے عزیز دے چہرے کوں ݙٹھے، ݙیکھ کے جناب ایویں ݙٹھے رکھے نے، بی بی صاحبہ دا متھا قرآن تے آن لڳے، سائیں ول متھا اٹھائے، قرآن نال لڳائے، سینے نال لائے۔ آپ فرمایا، بی بی، اے ݙسو، اڄ وی موقع ہے قرآن دے پڑھݨ دا؟ فرمایا، جیکر اڄ میں تیری بہن کون ثابت کرے سنا۔ مسلمانو، اندازہ کرو، جیڑھا بہتر شہید ہووے، ول قرآن پڑھی رہیا، سو وݙا جگرا ہے، اور صابر ہی کو آکھن، لاشاں گھر موجود ہن، وطن کنوں بے وطن ہن، تاجہارے دے پیاسے ہن، لیکن قرآن آکھو پڑھیندا۔ بولو قرآن، قرآن پڑھیندا پئے۔ آپ فرمایا، بی بی تو قرآن پڑھے، پورا نہ پڑھ دے یا نہیں پڑھ رہی نہیں، بی بی کوئی اندازہ کر رکھو، فرمایا، بیٹا، جیڑھا ٻہہ کے پڑھدی رہی ہاں، اوندی تعداد دا پتہ نہیں۔ جیڑھا کھڑ کے ختم نبی کیتے، 70 ختم اڄ رات کیتے۔ سبحان اللہ۔ ہاں، فرمایا، 70 ختم کیتے۔ میرا مرشد جد کھڑے جناب، پر راز حسین ڈر کے اندر وڑ ڳئے۔ آپ فرمایا، او کملے نہ تھیو، میں کوئی بزدل نہیں، میں تاں شیر دا بچڑا ہاں۔ میرا بابا وی شیر، میری امی وی شیر، میرا نانا وی شیر، میرا بھائی وی شیر، ساݙا سارا کنبہ تاں بہادراں دا ہے۔ آپ ٻاہر نکلݨ لڳے، تاں پاک آئے، آپ فرمایا، ویرو، ونڄ پارا تھی ونڄو، سوار تھیو، آپ گھوڑے تے سوار تھیوݨ لڳے۔ انہیں پیر تے سید ہتھ رکھے، ہک پیر زمین تے، جناب والا کھٻا پیر رکاب تے، میرا مرشد رک ڳئے، خیر ابو پردے دے وچ کھڑے۔ آپ فرمایا، جی، کیوں رک ڳئے؟ آپ بی بی نے ڳالھ یاد آئی، میں کیا، جݙاں بابا علی خیبر ول ڳیا، ہتھ پاک نبی نے چڑھایا، جݙاں نانا محمد معراج ول ڳیا، خود جبریل براق تھمایا۔ اڄ کوئی نہیں رہ ڳیا ساݙا پکڑݨ والا، جݙاں وار حسین دا آیا۔ اڄ میرا کوئی کول پھرݨ والا وی کوئی نہیں، جیڑھا میکوں چڑھاوے۔ آہدن سݨ آواز بی بی نے، اتے سر تے برقع پایا، پکڑ لگام دی اکھ چڑھ ڳئی، میرا علی دا جایا۔ اللہ پاک نبی نے گھوڑے تے چڑھائے، میرے مرشد گھوڑے دی آواز چاتی ہے، آپ گھوڑے کوں ہکل ݙتی ہے، جتھے ہکل ݙیندے، گھوڑا جناب سر ہلیندے، جتھے گھوڑے کوں ول سختی کریندے، گھوڑا ول سر ہلیندے، جݙاں سختی کیتی ہے، گھوڑے دی آواز نکلے، قبلہ، تے ہکلاں ݙیندے، میں تیرا آکھیا مننے، یا ذرا تلے تے نظر کرو۔ میرے مرشد جناب دے وچ معصوم بی بی 4 سال دی عمر ہے، برقع پاتا ہے، گھوڑے دے اڳوں لکیر کھچی ٻیٹھی ہے۔ آپ فرمیندن کون؟ ݙیکھن تاں معصوم سکینہ پاک ہے۔ آپ گھوڑے توں لتھن، سر تے ہتھ رکھے تے بعد وچ اکبر دے گھوڑا نہیں روکیا، اصغر دے بعد گھوڑا نہیں روکیا، قاسم نے گھوڑا نہیں روکیا۔ جیڑھا میرا نمبر لڳے توں گھوڑا روک ݙتے۔ آخر عباس کہ توں نظر پیا نہ، ہݨ جیڑھا توں نظر نہ آویں، میرا صبر کیویں تھیسی؟ آپ نے ہتھ رکھ کے فرما ݙتا، صبر کرو، جیڑھا ݙینہہ ڈھل پیا، توں یتیم تھی ویسیں۔ جب تے یتیم دا عالم آسی، جیڑھا لکھ یتیم دا آئے۔ ننگے سرہاں توڑ کے کہنے لگی تسنے کام، یہ تو بتاؤ عباس، یتیم ہے کس کا نام؟ ابا لکھ یتیم ٻولے، جیڑھے یتیم تے کوا تھئی۔ سرکار پاک فرمائے، بیٹا یہ نہ پوچھو، یہ مصیبت عظیم ہے، کر جائے باپ جس کا، وہ بچہ یتیم ہے۔ ابا جب اپنی گل پہنچی، بس میرے گلے تے تلوار ہوسی، بس میرے نبی نال تے دشمن سوار ہوسی، لیکن پھر بھی میری زبان قرآن دا تکرار ہوسی۔ آکھو اسلام آئے، لیکن زور لڳے، صحابہ دا زور لڳے۔ خدا دی قسم ہے، جیکر گھر نال تیرا پیار ہے، ول اوں جہان تے او جہان تیرا شوق ہے۔ دعا کرو کہ اللہ کریم اتنا منٹ دی محفل، اس ساری حاضری، اہل بیت کی شان دے صدقہ، میرے پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام دے روح دے صدقہ، ساری حاضری منظور ہوئے، سارے جہان صاحب، میاں صاحب دی قبر، انہاں دے گھر وچ بہت صدمہ ہے، لیکن دعا کرو، میں اپݨے عزیزاں دی اپیل کریساں، پاک انہاں گھراں دے گھراں کوں ویکھ کے صبر کوں سبق گھنو۔ جݙاں تساں انہاں کوں یاد کرو، نماز زیادہ پڑھو، قرآن دی تلاوت کرو، انہاں دے روح واسطے ایصال ثواب دا تحفہ بھیجو، کیونکہ صبر تہاݙا ناں سݨیے۔ اللہ فرمائے، جیڑھا صبر تاں کرے، ان اللہ مع الصابرین، رب تہاݙے نال ساتھ ہے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ میاں صاحب، زندگی دے اندر انہاں کوں انتظار کرن، ایک زندگی بڑا مصیبت آنا، انہاں دا بڑا معاشرہ ہووے، قوم، برادری، وسیب، کئی بنا رسول اللہ جہل دے خلاف فرما۔ جلال نال فرما۔ اس کے بعد اگر کوئی لائن کا مسئلہ ہوئے، تو ان کی اولاد کا حق بݨدے کہ اپݨے والد صاحب کا قرضہ ضرور ادا کرے۔ کوئی کم اگر انہاں دا نہ ہوئے، تو ان کی اولاد کی کمی نہ ہوئے، تو انہاں دا حق بݨدے، او وی اولاد کوں ادا کرن کہ حقوق العباد کا معاف ہو۔ سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ تو ضروری مسائل اس واسطے حکم ہے کہ انسان قرض کوں پہلے ادا کرے، لہذا سارا کوئی نہیں کہ اس کے بعد شرط کے ساری موت نہیں ہو جائے۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. یا رب العالمین، حاضر اللہ سميع الكلام قبول فرما۔ اللہ نے ذکر اذکار اور نعت خوانی فرما۔ صاحب دعوت سلطان پتر خان بادشاہ صاحب خواتین خان صاحب تمام فرما۔ اے اللہ، بیماری، دنیا، زبان، کلام، کل غم دے خیرات تمام فرما۔ اے اللہ، گناہگار تے سورۃ یاسین، سورۃ یوسف، پنج سو دفعہ کلمہ پاک، اے اللہ، ثواب، عزت، کمائی کو حاصل۔ میلاد رسول کریم، پنجتن پاک، اعلیٰ کرام، صحابہ کرام، حضرت غلام الدین غوث الاعظم دستگیر، شیخ محی الدین عبد القادر جیلانی، کل غوث، قطب، اولیاء، انبیاء، شہداء، فضل اللہ، کل حافظین، صالحین، مؤمنین، غازین، کل پیغمبر، امت، کل امت محمدی، کل مومن مسلمان، کل قبیلہ، سادات، مومنین، مومنات، بے نوا، بے آسرا، بے وسیلہ، تمام امت مرحومہ وسیلہ۔ خاص کر یا اللہ، تمام کل ہم اسلامی عبادت کا ثواب اور وسیلہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے نام محمد رسول اللہ۔ اے اللہ، ساݙی مظلوم قبر کوں باغ تے بہار فرما۔ اے اللہ، احمد علی صاحب صغیرہ کبیرہ جو انہاں کول ہے، ساݙے کول ہے، معاف۔ اے اللہ، ساݙی دعا منظور فرما۔ اس محفل کے اندر جو تیرے دربار زیادہ مقبول ہووے، یا اللہ، اس جوان دی حاضری کے طفیل ساݙی اس دعا کوں خالی نہ ہووے۔ اے اللہ، ساݙی دعا منظور فرما۔ اس جوان دی قبر مریض کی مغفرت قبول فرما۔ اسلم دی قبر دی باغ تے بہار ہووے۔ یا اللہ، ان جنت الفردوس عطا فرما۔ اے اللہ، تمام مومنین مومنات سارے انسان فرما چکے ہیں، سارا جنت منور فرما۔ اے اللہ، اے آستانہ گلشن میں وقت پیدا آباد کے سارے بس مان مان جتنے غم دے شریک ہیں، یا اللہ، سارے شریک کا انتظام فرما۔ خاص کر یا اللہ، کل بیماراں کوں شفا، کام کامیاب ہے، قرضے نجات، رزق روزی حلال، بے نماز نمازی بݨا، بے اولاد نرینہ اولاد، خاص کر ساݙے ملک پاکستان کا اللہ انتظام فرما۔ یا اللہ، ساݙے ملک وچ اپݨے قرآن دے آئین دی لہر کرا۔ اے اللہ، ہو سکدے زندگی دا آخری دن ہووے، ساݙی دعا منظور ہو۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علیہ۔